تختی نمبر 16 لفظ اللہ کا قاعدہ. لفظ اللہ کے لام سے پہلے زبر یا پیش ہو تو لفظ اللہ کے لام کو پر پڑھیں گے, اور اگر زیر ہو تو لفظ اللہ کے لام کو باریک پڑھیں گے. لفظ اللہ کے لام کے علاوہ ہر لام باریک پڑھا جائے گا. زبر ان اللہ, حمزہ نون زیر ان, نون لام زبر نل, ان نل لام کھڑا زبر لا, ان اللہ ہا زبر ہا, ان اللہ قال اللہ قاف الف زبر قا, لام لام زبر لل, قال ال لام کھڑا زبر لا, قال اللہ ہا پیش ہو, قال اللہ سمع اللہ سین زبر سا, میم زیر می سمی, عین لام زبر عل سمی عل, لام کھڑا زبر لا سمع اللہ ہا پیش ہو سمع اللہ پیش, حدود اللہ ہا پیش ہو دال واو پیش دو, حدو دال لام پیش دل, حدود اللام کھڑا زبر لا حدود اللہ ہا زیر ہی, حدود اللہ یرید اللہ یا پیش یو, را یا زیر ری یوری دال لام پیش دل, یرید اللام کھڑا زبر لا یرید اللہ ہا پیش ہو یرید اللہ, خلق اللہ خ لام زبر خل, قاف لام پیش قل, خلق اللام کھڑا زبر لا خلق اللہ ہا زیر ہی, خلق اللہ زیر, بل اللہ با زبر با, لام لام زیر لل, بل لام کھڑا زبر لا بل اللہ ہا پیش ہو, بل اللہ دین اللہ دال یا زیر دی, نون لام زیر نل, دین اللام کھڑا زبر لا دین اللہ ہا زیر ہی, دین اللہ امر اللہ, حمزہ میم زبر ام, را لام زیر ریل, امر اللام کھڑا زبر لا امر اللہ ہا زیر ہی, امر اللہ